السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم معايا في فيديو جديد في القناة ديالي بروف اقبال. اذا اليوم ان شاء الله نخدم معكم واحد ليكزارسيس خفيف بالنسبه للترون كومون سيانتيفيك. اذا قبل ما نبدا الفيديو ديالي والشرح ديال التمرين بغيت نشكركم على الوصول ديالنا ل 5000 متابع. اذا كنتمنى انكم تكونوا كاملين مستافدين من القناه ديالي. بالنسبه للتلاميذ لمستويات اخرين ممكن لكم تصيفطوا لي في انستغرام فيسبوك يوتيوب. انا كنحاول ننزل شويه بشويه، دونك دابا مركزه على ترون كومون جيل مشترك. موراها ان شاء الله نبدا نخدم فيديوهات بالنسبه لمستويات اخرين. اذا نبداو على بركه الله. دونك هنا عندنا calculer le PGCD des nombres suivants en utilisant l'algorithme d'Euclide. d'accord. دونك حنا كنعرفوا البي جي سي دي كنخدموه بلي فاكتور كنخدموه بلا ديكومبوزيسيون اون برودوي دو فاكتور بروميير. دونك هنا كاين بعض الاساتذه اللي كيطلبوا لا ميثود ديال الالغوريثم دوكليد. دونك ماشي الاساتذه كاملين كيخدموا بها، دونك حنا نخدموا بها. اذا اون فا كالكولي. دونك كالكولون لو بي جي سي دي ديال لي نومبر 600 et 124. اذا غنعملوا لا ديفيزيون العاديه اللي كتعرفوا اللي قريتوها في البريمير. دونك غنديفيزيو لو غران نومبر اللي هو 600. دونك غنعملوا لا ديفيزيون دو 600 par 124 tout simplement. d'accord. دونك لا ديفيزيون العاديه اللي كتعرفوها. دونك هنا ناخذوا 3 نومبر. d'accord. دونك شحال غتجينا هنايا؟ دونك هي دونك شحال عندي من 124 في 600؟ دونك on a 4. donc 4 fois 4 c'est 16. 4 fois 2, c'est 8, plus 1, c'est 9. 4 fois 1, c'est 4, plus... Pardon, donc non, pratna 9, donc 4 fois 1, c'est 4. Donc, on a la soustraction, donc on prend 4, 0 et 1. Donc 104, donc le reste هو 104. Très bien, donc d'abord غنمشي غنزل هادشي اللي خرج لي هنايا. donc غنزلو 600 égale donc le dividende اللي هو 600 égale le diviseur اللي هو 124 multiplié par le quotient اللي هو 4 plus le reste اللي بقى لي اللي هو 104. d'accord. donc l'étape suivante دابا l'étape suivante كناخدو le diviseur اللي هو 124 كنديفيزيوه على le reste اللي بقى لي تما اللي هو 104. دونك غنعملو لا ديفيزيون ديال 124 et le reste اللي هو في هاد لو كا هو 104. دونك كنمشي لا ميم شوز كنوضع لوبيراسيون ديالي. دونك 124 divisé par 104. دونك شحال عندي هنايا؟ دونك عندي 1. دونك 104. دونك غنعملو لا soustraction. دونك غتجينا exactement 20. la même chose غنكتب 104 fois 1 plus le reste اللي بقى لي هنايا شحال هو 20. 20. دونك دابا ناخدو لو ديفيزور اللي عندي هنايا اللي هو 104 غنديفيزيه على لو ريست ديالي اللي بقى شحال هو 20. لا ميم شوز غنمشي نوضع لوبيراسيون ديالي 104 divisé par 20. دونك شحال عندنا من 20 في 104؟ دونك on a 5. donc 5 fois 20 exactement c'est 100. on fait la soustraction, donc le reste égale 4. donc 104 il y a 20 fois 5 plus le reste اللي هو 4. très bien, la même chose. donc شنو بقى لنا هنايا 20 غنديفيزيها sur 4. donc هنا باينه شنو هي 20 هي 4 fois 5. bien sûr le reste اللي غيبقى لي شحال هو 0. donc ملي كنوصلوا لو ريست 0 هنا كنوقف. اذا لو بي جي سي دي شنو كيكون هو اخر ريست بقى لي قبل من 0. دونك لو ديرنيي ريست نون نول. دونك في هاد لو كا هذا شحال هو 4. très bien. دونك لو بي جي سي دي ديال لي نومبر اللي عندي غيكون هو اكزاكتومون 4. دونك ملي كنعمل لا ديفيزيون اوكليديان ملي كنوصل لاخر ايطاب دونك كنوقف ملي كنجبر لو ريست ايغال 0. دونك لو بي جي سي دي كيكون هو لو ريست اللي قبل من 0. دونك في هاد لو كا هو شحال هو 4. donc le PGCD de 600 et 124 exactement égale 4. On passe maintenant à les deux nombres, les C et D, donc la même méthode.
Donc, on va calculer le PGCD de 7200 et 1950. La même méthode, on fait l'opération de la division. Donc 7200. Donc أنا عندي les nombres شوية كبارين ولكن راه نفس الميثود اللي غنعملو. Donc 7200 divisé par 1950. Donc غتجينا 3. Donc 0, 15. 3 fois 9 c'est 27. Plus 1 c'est 28. 3 fois 1 c'est 3. Plus 2 c'est 5. Et on fait la soustraction. Donc 12 moins 8 c'est 3. 7 moins 1 moins 6 c'est 1. Donc la même chose, غنمشي نوضع هادشي اللي خرج لي. Donc 7200 c'est quoi? Il y a le diviseur اللي هو 1950 multiplié par le quotient اللي هو 3 plus le reste اللي هو 1350. Donc le diviseur ديالي اللي هو 1950 دابا غنديفيزيه على le reste اللي هو 1350. Donc 1950 égale 1350. Donc on نوضع la division ديالي horizontalement. Donc 1950 divisé par 1350. Donc 1. Donc on dit 1. Donc 1350. La soustraction. Donc 0. 0, 9. Moins 3 c'est 6. Donc 600. Donc il y a 1350 fois 1 plus 600. La même chose. Donc 1350 d'abord. Il y a la division sur 600. La même chose que nous dans l'opération 1350 divisé par 600. Donc égale donc 2. Donc il y a 1200. On fait la soustraction. Donc 0. 5. 1. Donc 150. Donc le reste est 150. D'abord 600. On va le diviser par le reste, les 150. Donc on fait l'opération, la division. Donc il est le quotient il est exactement 4. Donc 4 fois 150 c'est exactement 600. Donc le reste égale 0. Donc on a mis le reste égal à 0. Donc il y a 150 fois 4 plus 0. Donc je vois le PGCD. Donc je vois le reste qui est قبل 0. Très bien. Donc on a 150. Il donne le PGCD les deux nombres ou exactement 150. PGCD de 7200 et 1950 égale 150. Donc, il y a la méthode d'algorithme d'Euclide ou laquelle qui se la méthode des divisions successives. Donc, très bien. Donc, il y a pour l'exercice. Donc, il y a d'autres questions. Il y a شي حاجة باقي ما فاهمينهاش. Donc, تواصلوا معايا على WhatsApp ou le Facebook ou l'Instagram.